بونگیش گون خدای نامہ مرادارین مہربانے دیوانے نندوکاں دروت درہبات مروچی گین روچ 4 اپریل رے روچیں ہمیں روچا 4 اپریل 1926 سید ہاشمی شاہ سسا ایوتی چم دنیا پچکتگم سید ہاشمی اے واجہم پیت محمد شاہ یک بوہیرین و عارفین سانے بیتا و راج تہا آیا مزنے عزت و حرمتی بیتا ہمیں پیما یہ واجہم برات نظام شاہ کہ چاہیے 6 سال مستر بیتا آہم مزنے وانندے و زانتکاریں انسانی بیتا او اشیا جرند وحدی کے سید ہاشمی او نظام شاہ مات مکہ مات نمنتا گڑنز محمد شاہ دگ سانگے ہوں کتا و آیا چہوں ہدایہ چوکچی پل داتا مروچی ما ہمیں گندیں کہ محمد شاہ ای چکو محمد شاہ جند اگنچ راج تو کا شانی نامی ہستے بلے آ نام کے سید ہاشمیہ پیدا کتا آ نام کے سید ہاشمیہ کٹتا آیا کیا گون نیستے او حقیقت و راستے حبر ہمشیں کہ انسان پوت ہم بکن بلے نمیران انسان ہمشیں کہ پوتو پا دگرہ زندگی دگر کارک ہے راج کارک ہے او سید ہاشمی ہمیں فہما سید ہاشمیہ شاہ کے سر چست کتا گڑا ہمیں راجی کارانی تہا بیتا او جہد جہدانی تہا بیتا برے مشکتے آزادی ہاترہ کہتے جنگا بیتا برے ریڈیو پاکستان میں بلوچیے کار مستر بیتا او 1950 دسمبر ایو کا آیا یک شہر پر بستا آہم ہوت قاسم سکین پدا چیدو پیسر آیا اردو او فارسی شہر ہم پر بستا بلے آوات گوشی وحدی کے من بلوچی شہر گوشک بونگیج کو گوڑا ماں اردوے کو پارسی بڑا دست بڑا جا گوڑا گون بلوچی زبان و ادب کاروانا کے ہستے ہمراہ بھی وہ ایوادی بلوچی زبان و ادب کاروان دی رستگا ولے فدا ہم سید ہاشمی اگو منی سستیں رواجان چو مچارت شمارا یک یکا مر رسینا وہ راستے خبر ہمشیں ایو کا سید ہاشمی نہ رسیں تا بلکہ سید ہاشمی دیما گوست باز دیما گوست اے سید ہاشمی کے بلوچی زبان و ادب تہا آتک آیک زانتکاری انسانی آیا مارت کے میں ادب تو کا باز انکارے کا نگلوٹی بزن مزن جاگاہی حالی گئیں گوڑا سید ہاشمی ہوتی زند نادر کو پا بلوچی یہ بود نہ کیا ہر ڈولیں مشکل و گرانی ہر ڈولیں تنگی و پریشانی آئیے سگتا بلے پا بلوچی زبانہ شف روش آئیے جہد کو
آیا بلوچی زبان شاعری بھی رم بھی یا لچا بھی یا ایشانی تہر بباں ہر میدان ہوتی کمیت پا مردی تاتک و آیا کم چه کم 325 کتاب ہما بنگپانی سرا کہ گرانت ہر کس کے آہاں نوشتہ کت نکاں بنگیجی وہارتاں زبان بنگیجت ہما یا کسابے ہما یا ہما کار کتاں تاکہ آیو کے پدریچ آئیے ہمیں پادا نی پدا بگران تو بیاں ظہور شاہ وتی زند پا بلوچی زبان بودنا کیا پا بلوچ راجے جوانی و پا بلوچ پوشاکے گو دود ربیدگاں ہمیں چو جہد کو کہ کسی استیں کار نہیں کہ اودا بروت برسی خدا مرزی احمد ظہیرہ گوا کہ گومنا ابری گپی جتگا سیدہ گپ جتا گشتی کہ چنڈے ناگانے پیدا کنا گو مزنے آبرے نائیں ہر ڈولے مردمی ہوتی روزی گا پیدا کتکاں منگ کے بچکو ناما یک سیدیاں ماں کا بنندانو تائید بدیا مالوکا منی لاپ درکے بلے ماں ایک آرہ جوان نہ لیکاں ای شرن کاری نہیں او اگا گندے سید ہاشمی آنگو بشتے مرچی آئیے نام و نشان نہ بتگا سیداوتی راج زو سیداوتی زبان زو سیداوتی چاگرد زو اور مرچی سید نام ہے البت یک گپیا ما باز پا دردیں او یک نزوری زنڈیں راج تو کا ہستیں آ نزوری ہمیشیں کہ ما چما روشا کہ پا بلوچی زبانہ جہدائیں ہزارانی دیوان ہزارانی سیاسی ادبی روزگاری و ہر ڈولین دیوان کے استما اڈکتا گو حب حدوناکی و چاڑیا بلے ہما یک سال تہا ہما یک ماہ تہا ہما شش ماہن تو کا پرشتگان تو درگان بیتگان تو ہما باسک یک دگرا گون ہونی حسینی بیتگان اے یک جوانی چیزیں نہیں اے میں نزانت کاریا ظاہر کا بے قصاص سیاسی ادبی دیوان ہزارانی انگا گیشتر تو بگو مروچی جاگہ آہنی جاگہ کوٹیاں تو کا موکوان تند بستا یک برے ہم پچکنگ نباں دومی ہما واہا کو جوش ہو حبا کو اگا مایا دیوانے پا میر گل خان نصیرہ جوڑ کو اگا یک دو دیوانے ما پا عطا شادہ جوڑ کو اگا یک دیوانے ما پا مولوی خیر محمد ندویہ جوڑ کو اگا یک دیوانے ما پا مراد آوارانیہ جوڑ کو میں اے دیوان ہم کم کے وحدہ دانکے دیوان در برجاو کردگارا کنا بلے اشیا چرن پدا پرشت پروشے شکار بنتو سلی ولی بیاں ہمیں پیما میں ہمیں مردم کے اے دیوان اڈ کتگاں پا اے مزنے مردمان ناما مزنے یک افسوزی ایشیں کہ ہمیں مردم سال یکبرے ہم سید ہاشمی روشا نداراں سال یکبرے ہم عطا شاد روشا نداراں سال یکبرے ہم گل خان نصیر روشا نداراں سال یکبرے ہم مولوی خیر ندوی روشا نداراں میں روچانی دار گے و شمدار و محتاج نیاں بلے ای میں زان تو زانگا پیشداری کہ مارا قدر نے کہ مارا سنچ نے کہ مارا ہدو ناکی نے کہ مارا زان تو زانش نے اگر چوہ بھی
उड़ा लाजम बायदे मावती ए ग्राम बहाएं इंसाना हेजबर मशमुश और कम से कम साले यकबर ईशानी याता दीवाने बिकने गा पुत्राने बिकने ईशानी यादा बिकपे ईशा मारा जुबान बख्शाता ईशा पमारा दिल स्याही कशता ईशा पमारा वतारा बजक कुता ईशा कैसे हर तक मैदाना जोरा कंगो दस्त पंजगी कुता गुड़ा नकरजं के साले परेशानी या तम दीवाने बिगरे नो हमाहानी जोहदो भले माँ हमें कहते के मैं होब हमावादी दां के बर जाएं के माँ यक अदारे याद नकुता माँ यक किताबी छाप नकुता माँ ईशानी अडकनगा चरन फदरंदा हंचू बेजार वेंचशन के ई प्रशंत रवंत गारबंत मैं मेहनत मैं जोत कैसे व आपसरी नरसा चिंचो अकेडमिया में कर रहा मर्दमानी बलाहें मर्दमानी नामाया बोले मां नदी तक यक जुआने नो अलकाफेन ओ शाहगाने दिगवाने आहानी याता गिरक बीबी इबाज अफसूजी गप्पे बजनी गप्पे मैं नए मैं नजांतकारिया कैसे निशान दंते मरुची 4 अप्रैल एवका सैद हाशमी ना बल्कि आ मर्दम मजने सर के आहां जोहद कुता यक मर्दमे व यक जुबानिया बूदना कुत नका हर नेमगा प ए जुबाना प ए राजा प ए गोल जमीना जोहद कनक बीता हर कसी जोहद हस्ता कसी या एर जनक न लूटी हर कस साड़ा या कर्जी कदवत हर कसा कुता बोले मर्ची मा मर्दम द्रो डाल चार कुतना अमा हनी मां नजाने के फिलानी ये कब्र को जाएं फिलानी ये कब्र को जाएं फिलानी कुजा कर लें ये चीज़ा हम मां नजाने ये जानक हूँ लूटी हमें मुल्का माशुमा नशते हैं बेचारे शायरानी कब्रम बरो बेचारे 10,000 20,000 मर्दम बरो बिनिंदी आहनी साहेगा अंगा आहनी साहेग द्रचकानी बागानी न कुट्टी उड़ा चुतो के मागो हाका आवार में रंदा कसमे नाम नगरूक मबी इडोलावा इंसान गंतेर बदगुमान भी तो चुशिं कारण तू का दस्त एजबर मान नका ओ निमय ओगदा हमेशे के माँ कम से कम गुवती हमें जोहदा के माँ हमरा हैं हमें जोहदा के माँ देमा बरगाएं मावती हमराहानी इज्जता बकने मावती हमा जुआने सराने इज्जता बकने के आ चरी दुनिया या शुतगा आहा मारा मैं जुबान मैं गुल जमीन आवा द्राहें जहद जोध के आहा कुतगा आ मैं देमा एरा माँ आहा होती दे में नुक्सा बकने नो हमें कारा देमा बिबरें दर्द के पुलंग शहजाते दुर्जें तो लगे चमदारें शुमे कस्तेर आबिदास कानी अलीजान ते अबर रास्ते के 21 अप्रैल बिता आ ते 4 मार्च के हस्ते आ ये वफात रूच बिता ये तरह मैं पहली लूटन के हस्ते भले हैर सैद हाशमी या हर कसें या मैमून सो गमवार हर वहद याद कनक लूटा माँ ये चीज़ कैसे पर रदी गोश्त के 4 अप्रैल 21 रास्ते वजदिल बात है